قورخو شهری، امن شهری. جلادلار شهرده قیلینجلا، توفنگله، قامچی ایله گیزمه‌لیک ائدیر. امنیت یاییر، آزادلیق پایلاییر. باشلیلارین باشلاری یئرینه لاله‌دن گول اکیر. جلادیمیز مدنیتین آرخاسی، هنرین بکچیسی، یاخشیلیغی هر یاندا سولاییر. توم شهر عاشیقدیر جلادینین توفنگینه، قیلینجینا، قامچیسینا. صف باغلاییب ایزینله قیلینجا، توفنگه، قامچییا بئله اؤپوجوک ووروب بیعت ائدیرلر. دولانیر شهرده قورخو کؤلگه‌سی. دولانیر شهرده قورخو کؤلگه‌سی، باشلار گیزله‌نیر گیزمه گؤرنده. قاپیلاردان قورخو گیریر، پنجره‌لردن قورخو باخیر کوچه‌لرده دولاشان صلح آدلی جلادین آددیملارینا. شهر شاخ دوروب، هئچ گولداندا چیچک آچمیر. باغچادا بولبول اوخومور، کپنکلر دولاشمیر گولون باشینا. قوشلارین سسی کسیلمیش، قیزلار بزنمیر آداخلیسینا. شهر بومبوش، آدام یوخ، اؤلولر قبرستاندا شیللاق آتیر. چاققاللار شیرینی پایلیر، بایراملاریدیر. کؤلگه‌لر کوچه‌لرین بور-بوجاقلاریندا قورخودان گیزله‌نیر. اوزاقدان گلن سس: «یاتین، شهر امنیدیر»، دئییر. مسجدلرده قیلینجا اقتدا ائدیر میللت. اماملار قانلا دستماز آلیر. یاسا باتمیش توم شهر، گلینسیز شهر، باشسیز شهر، آشیقسیز توی، آشیق یوخ، توی یوخ، کیشیسیز شهر، قادینسیز شهر. تکجه جلادین وار حؤرمتی، حریتی. بورا جلادلار شهری. جلادین سسی گوردور.